بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. رضي الله عن سلامي وحن قادن دون لامانته وهل كان ينكو هذا قادن دون عشر كين السدحات ونكو هذا دون أرضي وسيلوينك أما قاديد كنوعير قاديد كي إسكار سينيد بنتلان كجرة دلك الله إرادة بنتلان مملكة بنتلان أما دولة بنتلان وحوية نوعير إسكار سينيد إيو قاديد إيه كجرة وحوية عشر كين ناس وحلو سعودي جبتر كين نهوري وحدد السديلالها وإنو كجاهد لين محي النقل والمواصلة أي الله سعودها وعشر كيسي سدحادوي مركا عشر كان محل إنك الدنيا حيابا إنك الدنيا مركا برانو حكمي ده إنا نقرانو نعيد قاديد يسكر سيني ده بنتلان كجرة إنو أرض وقرتو دي كذا هاي ربو رضا وقوم يمسني بنتلان كيال إنو أرض وقرتو حسوستو مركو عشر كده ماضو شركة ده يسكر سيني ده بنتلان كيال وسائل نعيد قاديد كا بنتلان لقاعد يقصد أرضي وحنو غيبين إنا الله صدح بينه وغيبيننا النقل البري بحري جوي نقل البري جاي بنتلان لقاعدك سداي إما وسياراتك بابورت على نابيب وبيها هون هدا تاجن لقو قال إيو وحوي حيوان صدح ده بواح لقاعدك سلام حي جاديد كبري جاي بنتلان بضا وقرانا يسانين دي قاريد كبضا دويه مراكيب تكل واديك سنة عركنا وينو هاي سنة وينو هاديك سنة دي عرضها ايونو هاديك سنة وانقا مقالو ينك بنتلان ودن اوكلا قوشنا ينك استوي انان اللهين دي عرض دي اين ايسان شاقين دي عرض ديني لدي جري سومالي ايرويس او ماركت دلكو اسكالها هادا با قاريد كا dulka ayaynu qaadanayna gaadiidka dulku wuxuu kaalin weyn ka ciyaaray isgaarsiintuba waliri ee horumarka dhaqaale iyo midka maaragtay ganacsi ee Puntland ka jira waxa lagu tiriyaa wasiirooyinka ama ganuciira gaadiidka gaar aan barrigu inuu yahay kan lagu isticmaalka badan Puntland wuxuu isku xiraa waliri gaadiidku gaadiidka barrigu ama gaadiidka dulku dhamaan magaalooyinka waaweyn ee Puntland iyo kuwa yaryarba wuxuu saacidaa inay dadku ka tagaanin gobol ay tagaanin gobol kale wadada ugu muhiimsan ee Puntland la adeegsado arday waa taqanin waa wadada weyn ee laamiga ah ee Boosaaso ilaa Gaalkaay waxa ku yaal halka magaalooyinka ugu waaweyn ee Puntland sidoo kale waxa jira wada aanu sameynay iyadana oo ka tagaysa maxay Ceel Daahir ilaa Ceerigaab oo iyadana isku jeesigii Puntland lagu dhisay inkastoo wali uu dhismaheedu socdo marka wadada ugu muhiimsan waa wadaraas isku xidha maxay Gaalkaay ila iyo Boosaaso wadada ugu muhiimsan ee Puntland noocyada gaadiidka dhulka ee Puntland ka gaadiidka dhulka ee Puntland hadaanu sheegno saddex nooc baan ku sheegayna noocyada wadooyinka ay adeegsadaan in gaadiidka dhulka ee Puntland ama baabuurtu waxaan u qaybinaynaa saddexna saddexda nooc maxay noqonayaan in wada laabiya sida kuwan sheegin wado maaragtay arrakaawo ah oo calafti la mariyay wado aan la taaban waana tan ugu badan ee Puntland la isticmaalo wey wado aan la taaban macnaa wax cagaf iska daalaami wax cagaf xataa laga marin marka waa nooca ugu badan ee Puntland la adeegsado wey wadooyinka ugu badan ee Puntland laga adeegsado wey wadooyinka Puntland laga adeegsado noocii aan ugu bixinay maxay saddexdi wado waa kuwa laamiga mucabad kuwa taaba laamigi waxaa jira laamiyo badan aynu dhisanay xilliga burburka kadib sida tiyaan hadda sheegaynay iyo kuwa magaalooyinkeena magaalo walba la aragtay in magaalooyinka waaweynka gaar ahaan waxa ku yaala wadooyin laami ah oo aynu dhisanay inkastoo ay arday ay jiraaneen wadadan muhiimka ah hadda Puntland iyadana ay dhibaato roobka iyo xayaalaha saafayeen oo la idin karaba maxay sida lagu taagi lahaa ama dib loogu dhisi lahaa inaad maaratay ka fekadaanay qodobka saddexaad waa gaadiidka labaad baan leeyahay waa gaadiidka cirka gaadiidka cirka Puntland gaadiidka cirku waa laf dhabarta dhaqaalaheeda wey waa ogtihiin waxyaabahan dhoofidna iyo waxyaabahan soo dhoofsanaba waxay ka soo degaaneen dekada waxaanuna ka dhoofinaa dekada gaar ahaan dekada ugu muhiimsan ee Puntland ka shaqeysay
ودكاد ليرادم إناء بوساس سيدو قلوا أمر دو صوب يري دونتا دكاد ليرادو قراعت وايدا نوكتين اسمي دو ميشو مراي هل كان سور كذي كم غضاي ودكاد دي بوساسو وبابور توحي كلا ودوارك تاني دو ما كحرا سقول كجيراي نيكي تغيبا كراناي وحوي النقل الجو وقاديتك عرك قاديتك عرك محين ونوع أيضا أقو مارك تعسر سن قاديت يدا وي سنان وروس وشيقني بنتلان وحيلا داي قاديت كاسي إيرابور رضي الله تعالى قالي بيلا داي إلا صدح إيرابور عالمي يا بنتلان كويا لا يكوى كلو محلية وقودها معنا عالمي وحاكونا دبدا لغاسي آدي كرا محلنا وحاكونا قودها بنتلان يا صوماليا ومباليسو آدي كسن كرا إيرابور عالمي يا بنتلان لا دا حكمي دا إيرابور كبوساسو إيرابور كجروي إيو إيرابور كدالكاي لبلا صورة إيدي مغداي كم بوساسو على التانين كان جروينا وي مركا لبلا إيرابور بوحوي وإيرابور عالمي كان دالكاي لفتي ليس اسمه باكو سعدا إسكيرسين تبنتلان بنتلان أردي صدى الله سعود تانين ب ورمر بي وين بي وحي كجادي حاجة إسكيرسين وحاجر الشركة إسكيرسينت وجودها هو سوما اينو لنا هاي اما بنتلا على غير هاي كوى سوبر شادي نسيا باليري اديجي وين سيدى انترنت كي ولا هذا كي وعيا باصر شركه وها كامله مالكي غادي غوريس يسمتل يو كوى كالابا وكوى لبنتلا كوى بنتلا لو راس مان تصالى لكن وصو غادا سوره وغنى وغنى سنين يغوريس يو سمتل وكوى غرين ان اردي جنتي يجيب جبل عشر كانا وينكوصو غادا ني نعيد قاديد يا اسكارسينيد بنتلان كجيرا ده انتاس مان كسو غبغبيننا وحنا كشغين دوتان ان هدي الله يرادو سؤالها عشر كوه محي كما دمايستا ادبان او ماسنتين ميل والبا جوكتانين وان السلام يا سيدات حيسدان وقفا ايدي ستيننا ادبان اذا كم هدعلنا يا سيدان نولا سعوتين با وجزاكم الله خيرا